شمئے دیما پیش بیگیں خیر جان آرٹ اکیڈمی ءِ اسٹیج ڈرامہ چکمک ٹرانسپورٹ، گوں شمئے چاپاں۔ اے کجام طریقہ ہے؟ یار، برداشت کن سیٹھ، برداشت کن۔ چون برداشت کناں؟ پترے گدام ءَ، گدام ءِ توکا سامان جند گار ہے۔ گار نہ ہے تو برداشت کن۔ تو ہچ کے گپا جذباتی بے، ہچ کے گپا جذباتی بے۔ مطلب توکا صبر بی بی، صبر بلائیں چیزے۔ بلے سائیں کہتے، سائیں کہتے، راجی مسئلہ ہے، تو انچو بلے ابر دے گئے با۔ اے سائیں اب شریف منشی تو ئے، تو جست نہ کرتی اب ہمارا۔ منشی منا تئی گپ بجائیں، بلے آئی ءَ را داتا داتی سامان، سائیں کے کہتے، ما جست کرا سائیں سامان کجا ہے؟ کیا داتگا، کجا برتگ انت؟ انچو تو ڈائریکٹ بیتگ ئے، ہوٹل برتگ، بلڈ پریشر کئے جا؟ ارے تو اتکی جاگہ رو، دو دو گھنٹہ چیا جنے؟ سائیں ما تو بینکا بیتگاں با۔ آؤ، اے بینکا بیتگا ایشی۔ یار، اے بینکا چی کا؟ تو سائیں نہ ایشی مرچا انی نوکے دندے شو تو انی چکا فقیر دلیل دی۔ یار، فقیر دا لین پر؟ ہاں، ہاں، فقیر لین نہ با، باری۔ ثواب کٹگ نہ زانے سائیں۔ یار، اے ٹرکا کہ تو ثواب کٹ دے، اے ٹرکا ما ثواب کٹگ نہ لوٹاں۔ ہاں۔ اے، ایشی من سر زا کہ تو چو ہلکا شیطان کے ٹیلے کی دانا ارتگا۔ ارے ترا گوشاں۔ یعقوب ءِ مال تو چوہدری غلام قادر ءِ دکان ءَ چیا برتگ؟ بابا، اے سرا کہ چوہدری لکھتا، ظاہر ہے چوہدری کرا برگ با۔ یار، آ یعقوب ءِ مال آں۔ کجا چوہدری لکھتا، کجا؟ اے چاول سرا لکھتا چوہدری نا، چوہدری دکان ءَ برتگ نا۔ اے چاول چکا چوہدری لکھتا بیتا، لکھتا بیتا چوہدری چاول بیتگ و یعقوب ءِ۔ یار، گڑا باندا یونس پین کا تو سے یونس لیبارٹری ءَ بڑے رسی نے۔ پوشی کرشت پین کہتے برے اودا میڈیکل اسٹور رسی نے گڑا۔ ظاہر ہے ہمیں وڑ کن۔ اے وڑ کن انتے۔ اے یعقوب ءِ مال آں۔ اے ترا گوشاں، آ ٹٹا گونی ہیرا انا۔ آ ہیرا بابا، اے کجا برگیاں سائیں؟ اے یار جمعہ دکان برگیاں۔ جمعہ میں کانٹی۔ ایشی نا۔ مارا جنگ سرا مدے موسیٰ موڑ والا جمعہ۔ او اڑے ہمیں پترو بروتا وشگیاں بلے بارتے۔ او پدا بیا۔ راشی سیٹھ من سائیں کارے گوشتا۔ سائیں، بیا، بیا۔ وت سیٹا گوں گپا بجا وتی ہما کارے۔ چھٹی سائیں گرائیں بابا۔ جی، سیٹا بگو من چھٹی بدے، من ملکا کمو کے رواں۔ یار، اے چی کا چھٹی کا ملکا رو؟ بابا، اودا کروسانی پینل بیگا ایں نا، من اودا رواں۔ کروس میں ٹورنامنٹ بیگے ٹٹیا۔ یار، تو انی ادا ثواب کٹگا مارا سوچ دے گئے تھے، تو تی ثواب کٹگا مشکوک کنے گئے۔ تو گناہ کار روگا من ترا چھٹی نہ دیاں۔ نیشارے۔ اے چوشے؟ تو انی جذباتی ہیں، جذباتی ہیں، تو برو۔ یار، تو نہیں چھٹی۔ ہاں، برو، برو، اللہ خیر کن، برو۔ ایشاں سرا مچاڑین۔ بس اگے مکو روٹ اٹے چکری دے چکانی کرا۔ انہ نہ چھٹی۔ صاحب پیدا کی۔ خیر صاحب، تو دا یہ تو نہ نٹے تا۔ یہ مو دوشی چاہیے تا۔ او سیٹھ منا ٹہینتگی من دگہ کاری اتکگ۔ یا اللہ رام چکار۔ مئے جیل خانہ ءَ چہ یک مجرمے تتکا، آئی ءَ دو قتل ہم کتا۔ یار۔ او بابی! دو قتل؟ یار، گڑا شما نداشتا چیا؟ دراصل ءَ گپ ایش کہ آ بیلہ ءِ مردمے۔ من درائیں ٹرانسپورٹ ءَ حال دیان ءُ شمئے کرا اتکگاں کہ آئی ءِ نام مولداد انت، آ بیلہ ءِ مردمے۔ چو بیت مکن کہ شمئے کرا ٹکٹ کم برو۔ سیٹھ، دو قتلے کتا، دو کم دو، دو دنی چار بیچارہ۔ یار، تئی دپا سنگ ملگا، دو رسی دو دنی چار۔ تو مارا بگوشی چی وڑی مردم ہے؟ من شمارا یہ اولیاء گوشاں۔ ہاں، بگوشی۔ آئی ریش بروت مزن، ہاں۔ گڑاکو کلر کدی گورے۔ ریش بروت مزن، یار۔ گڑاکو کلر کدی گورے۔ شری تو من بگوشن اجام مرتا ہوں۔ آ گوشی ریش بروت بسائی مچون داریں۔ واقعی سیٹھ، یہ بھی تو گپے جان دے۔ گڑا تو من بگوش پوٹو موٹو شما کرنے، پوٹو بیارے کہ مجھے پنجا پوٹو نے، گڑا شمئے آسانی واسطہ ما ایشی شناختی کارڈ کارے شمئے حوالہ کناں۔ ہاں، شمئے واسطہ آسانی بھی۔ ہاں، بیارے شتری۔ بس سیٹھ، میں یوں گیا، یوں آیا۔ آؤ۔ تو دا کہ یو آئے چہ میں سیٹ سر سے استگی چو کپتا تڑپگا ہے۔ سر کنی منع کنی ترا پر نے۔ سیٹ کے تعطیلی پزور کا جا۔ ہاں، ویسے بھی براق کا مادگ روا نہیں۔ سائیں، او سائیں، سائیں، رجسٹر بیار کو، رجسٹر نیا آرتگی۔ سائیں۔ یار۔ او سائیں۔ سائیں کجا شو؟ سائیں ادا ہے، رجسٹر کاری تے متا تواری جنا۔ سائیں رجسٹر بیار کو۔ یار نہیں۔ سائیں بیار، اے سائیں تو سک سرا چاڑینتا۔ سائیں منا سدھا کنے گھومتی۔ سائیں رجسٹر وتی بیال کتا، سائیں بیچارہ جذباتی گوشی تو منا چھٹی نہ دے گے، کٹے روگی۔ یار، آ تو وتی انچو نزدیکی سنگتے کتا کہ تا انچو گپا گوشگیں۔ سیٹھ قاتل الوی بیچارہ کی گپا بھی بسوچ، مارکیٹا۔ یار، بس کا یک کے بیدا۔ السلام علیکم۔ ہمشی جندے۔ تو انچو گوشے، منی خیالا ہمیشہ آؤ۔ ہچ بھروسہ نیست، سائیں نزدیکا کا بیچارہ۔ یار، منی وہ دل لرزگیں۔ ما نزاناں سلام علیکہ بگری۔ اڑے ما شمارا سلامی دا۔ یار شی علیکہ بگر۔ دگرے باری کا تو منا موقع نہ دے، شی باری کا ما علیکہ بگر، بگری علیکہ وات۔ برو۔ برو۔ وعلیکم سلام۔ چونے شما جوڑے ڈڈے برابر؟ ما شکریں، شکریں۔ ما شکریں۔ اچھا، شما منا اے بگوشے کہ مرچی شپے بسا سیٹ ہستے؟ ہمشی۔ بھروسہ نہیں صاحب۔ ما جست، اے، تو منا بگو کہ تو زی پیری کجا بیتگے؟ یار، اے بھی جستے۔ سیٹ اگا زی پیری جیلا بیتگ گڑا ہمشی ہے۔ یار، مارا وارتا منا کچھ کو جیلا بیتگا۔ گڑا وات جستے کا۔ نمبر من چاراں کا، سہ چار، نمبر آن نہیں۔ ہاں، واو، جستے کا۔ یار، ترا چچو سیٹ لوٹی؟ یک سیٹے بس۔ سائیں تو جنا گیٹ ابلی نزدیک۔ صبر کا ایک پری، دلا مزن کا۔ دلا مزن کا چیا تو برو جستے کا۔ آؤ، اے، ترا گوشاں۔ تئی شناسی کارڈ جیل ءَ؟ چے گو؟ جیل ءَ؟ جیل ءَ؟ یار، آ گوش کہ تو ٹیل ءِ کاروبار کنگ ءَ؟ ٹیل ءِ نام ءَ نہ گئے، شناسی کارڈ ءِ نام ءَ گئے۔ بچا، شناسی کارڈ لوٹی کہ یونین والا مرچا نمبراں چارگے ہم۔ آ، سجی راہ ءَ جست کنے۔ اچھا، گڑا شما منا اے بگوش، شما منی شناسی کارڈ ءَ لوٹ ئے یا ہما مردم کہ روگ ءَ ہما شناسی کارڈ ءَ؟ تو روگ ءَ نہ ئے؟ یار تو روگ ءَ نہ ئے؟ من روگ ءَ نہ آں نا، وتی بلک ءَ را دے گے، بلک مریض ایں۔ اللہ تی بلک ءَ بہ برات کراچی ءَ۔ بلے گپ ایشی کہ استے۔ تو یار، چوکا۔ دل دور دا وا۔ شے بلک ءَ ٹکٹ ءَ لگ مرو تی گناہ مٹ کنگ۔ آ، تو روے۔ یار، منی حالات خراب ایں۔ حالات پورے ماحول خراب ایں۔ قاتلی ترسگے تو منے تو نازرکیں حالت انتو کا یل دے روے۔ تو وہ تو پورے نیاڑی کو تو۔ چلو، تو تو نہ روے۔ آ کپ بروتی۔ ہر چوا کے بیتا من برداشت کنوں، من تی منشی تو منی سیٹ بلے تو نہ روے۔ نہ استاد تک لے۔ قلم بدے، شناس کارڈ بدے۔ نام ءَ بگوش، نام ءَ۔ نام مراد شاہ گوادری۔ مراد شاہ گوادری۔ لکھی۔ مراد شاہ گوادری۔ میں وہ بلڈ پریشر ءِ مریض ایں ما۔ مراد شاہ تئی سیٹ نمبر 14، 15 شاہ بیائے بلے نہ بے۔ اچھا۔ منی بلو کماش ایں، کمزور ایں و مریض ایں ہم۔ شما اگر ٹکٹ ءِ سیٹ ءَ کمو دیما کنے بہتر ایں۔ یار، کمو دیما کن۔ ایشی تئی بلو کے سیٹ نمبر کستے 4 یا 5 ایں۔ شرے 4 یا 5 ایں، پریشان مہ بے۔ اچھا، منی بلو کماش ایں، کمزور ایں و مریض ایں ہم۔ اگر شما سیٹ ءَ کمو دیمتر کنے بہتر ایں۔ اچھا، ترا گوشگی تبدیلی، ہمے 1 نمبر والا مردما پشتا کشی بلو کا ہمودا نہ دین۔ 1 نمبر گوشی، 1 نمبر پشتا۔ تئی سیٹ نمبر 1 کے شرے، بلے ٹیم سر بلو کا بیار تے گاڑی در کے جلدی شرے۔ ٹرانسپورٹ مستر و شما اے۔ بلے من گوشاں منی بلو کماشیں، کمزوریں، مریضیں۔ یار، تئی بلو گاڑی چلینگ زان؟ بلو گاڑی؟ ظاہر ہے، ڈرائیور یار، یکا چہ دیما ڈرائیور ہے سیٹیں۔ بلے شمے بلو کا دانا چلائتا کہ منی بلو بس یار، گڑا ما ترا سمجھینگا تو نہ سمجھگا ئے۔ یہ اگر تئی بلو ڈرائیوری زان، وتی ڈرائیور شپا ہمدا کنے، بسا بلے تئی بلو کا۔ یہ چے طریقے؟ چے مذاق کنگا، ٹٹولی کنے، 10 منٹ جنس کر، میں دیکھ جائے گا۔ اے، جذباتی۔ یار، بلی روتی۔ چوشے تو بارے۔ اے، جذباتی بہ گئے۔ یک کٹی آدم سیٹ ہستے، تیرا سیٹ پہ دیے، سوئچ بورڈ ہستے، سوئچ بورڈ سرا بلکا نہ دے دے۔ اچھا، ما تئی بلوک سرا یقین کنے، ما بلوکا کوچا دے، بلے چلی مردم تو نہ ہور جنت آ۔ بلے بات ہے، مارا اعتراض نہیں، پیشہ نہیں۔ چار پانچ دے چی پنچات کا، پنچات چی یک کا، کا چی دے میں سیٹ چل۔ ویسے ہی اسٹور بند ہے۔ شکبر ٹرانسپورٹ زندہ باد۔ ہاں؟ شکبر ٹرانسپورٹ زندہ باد۔ بزاں ہرچی ءَ کہ مردہ باد نہ مرتہ منی دستا۔ او بابی۔ من گوشاں شکبر ٹرانسپورٹ شما بگوشے زندہ باد۔ شریف۔ من نہ گوشاں، یہ گوشی سیرن سر جوابی ہے۔ نہ، تو بھی بگو۔ اے چو تو گوشی بیچارہ کہ ٹوسرانی آپریشن بیتا، انگا کورسا کنگا۔ یار، من وتی کورس نہ کنگا۔ کوکار مکن، آستے آستے وتی دل ءِ توکا بگو، بلے بگو۔ شریف، ترا دن اوٹا اوشتگی؟ انا، منا تربت ءَ روگی۔ تربت ءَ روگی اتکا نارا جنگا؟ تربت ءَ واسطہ نارا ضرورت نہیں، بلے ترگا پیوشا مئے گاڑی تربت ءَ نہ، کراچی ءَ گا۔ نا، منا چکمک ٹرانسپورٹ چہ روگی تربت ءَ۔ یار بچا، من ترا سمجھینا۔ ادا چہ مئے بس کے درکے رو نلیٹا ہمے درا گشی۔ یکے رو تربت ءِ نیمگا کہ پسنی ہرمڑ ءِ نیمگا۔ مئے روٹ ہمیشی۔ آؤ۔ ما چتو انگو رویں؟ کراچی مئے روٹ نے بیچارہ۔ شو شمے روٹ نے۔ دگہ بس روت ہوا۔ شما تو منا تو بیوقوف سمجھگے؟ ما انہ اے ہو۔ اوئے۔ جی؟ من چی ہے بلائے من سرا مست کرے؟ منی دماغ ءَ خراب مکن، من شمارا کرا تو برزا درنجاں۔ بس من ترا خبرے گوشاں۔ ہاں۔ تو چوکاں، ایشی ٹکٹ ءَ لکھ، کلوک ءَ فون کن، کو مئے کرا پسنجر نشتہ پہ ہم دچی زیرے۔ آؤ، یہ بھی راسی آئیڈیا ہے۔ بیا، یہ نہیں، میں پیسے ہمیں دے، بیا۔ بیا۔ ترا ٹکٹ دے تو ہم دچی رو تربت ءَ۔ ٹکٹ دے دایا۔ ادا چی برو ہے؟ آ کپا چی برو، مارا لگت مدے۔ نام آ بگو، نام کہیں۔ بے نام ایک۔ نام باسط کنگ بڑے۔ او بابی۔ لکھ کے یار۔ باسط کنگ۔ باسط 400 روپے بینتی تربت ءَ۔ 400 روپے چیا دیا؟ وہ 400 روپے تربت یار، کرایہ ہے۔ ترا بسے گنے ما راہ دے گئے۔ یہ ٹکٹ ازیر، برو آوتا، کمرے توکا بنند، بس کہتے ترا باشا۔ یار، کہے کجن میں ہاں۔ سائیں برو کجن۔ بلے۔ جنینانی کمرہ نہ روئے۔ ہما کہ چلی یار، کنگے جنینانی کے۔ چیئے سے جنینانی نامہ گرے۔ بیا اسے بھائی۔ بارے۔ بچہ تی سرا نہ کپی۔ منی سرا مست کنی۔ ای منا بیجا پنچ برا ڈاکٹر نذیر شی تر شخصی جتا تو پتہ ہمشی مست کنی منی سرا۔ بکو۔ تو چکا کلوکا پونے بیا۔ آؤ کلوکا راشی پونے جنگی کلوک۔ یا اللہ کلوکا چی ما بیا لا۔ پتہ ای وڑے۔ سیٹ رنگ روگ ءَ۔ ہلو؟ کلو توے قربان ءَ؟ اے کلو بیا بیچارگ ما آپا کپتگی۔ وایا گوشی ہم چوتو، چوتو، یا کہ نشائی اتکا گوشی بیا من برے تربت ءَ۔ ما کجا تربت ءَ روی؟ مئے روٹ و کراچی، ما تربت ءَ ترا باری بیچارہ۔ باند دے یکے کہ شمنے نوک بندی آنا پر گڑا ما یہ وڑ تو پتو والا کنی۔ نی ما ترا اے واسطہ فون کتا۔ سیٹھ؟ یا، یا، یا۔ سیٹھ؟ ما گندا اے کہ ریٹ برزا شتا۔ تئی کلا ایک ہیچی رکھ۔ یا، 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 او بابی، او بابی۔ بسم اللہ، بسم اللہ۔ بسم اللہ، بسم اللہ۔ ہاں، بگو تو چیا آلتا برو، آلتا برو۔ ماسی آلتا برو۔ من دو تیچ روٹی کراچی ہے۔ بچا اگر تیچ کراچی ہے، میں تو نہ رسی۔ چی لوٹگا ہے؟ تیچ؟ تیچ چی لوٹے؟ تیچ ترے جنت بازار رسی۔ ادا چی درکا ہے جو جنت بازار برو، کراچی ہے، سندھ ہے، ایران ہے، بلکہ ہوٹل ہی پاک کرنا ہے۔ بھئی مارا کراچی دو تیچ روٹی مارا۔ چی؟ یار، کراچی ء دو تیچ کجا چی مہ بیارے تو واسطہ؟ اے شمارا چی ہے، چون مرد ٹٹولیا کنگا ہے؟ باجی، تئی مرد استے تیچ لوٹگا ہے۔ اے نا تیچ لوٹگا ہے، سیٹ لوٹگا ہے بس۔ ہاں، سیٹ لوٹگا ہے، گڑا تو مارا سمجھائیں۔ اچھا، بچار، شما دو سیٹ لوٹگا، شما دگہ 200 چک گون ہے۔ اے، میں چکا نظر نہ کنے۔ ما چیا تی چکا نظر کنے، ماشاءاللہ تو بلی آلاڑے کتا۔ گلیا ٹین نا، گلیا۔ ہاں؟ گلیا ٹین۔ گلیا ٹین ہے۔ گلیا، اوئے، سیٹھ۔ اے درو انچو کنے چی جند بیتے گلیا ٹین تے درو نابالغ۔ یار، من چاہتا تو اشتی ما وتی کاروبار سوچے چیا؟ چو گلیا ٹین، انچو چو گلیا لگت با۔ ما ترا گوشگیا، گلیا ہمیشہ بیٹھے نے تو سامان ایرمتی چپ لگت با۔ شما چوکنے دوئیں ٹکٹے سرا مرد و زال بروئے، باقی ما شمئے ہر بسے گنا حوالے سرا دو دو چک راجاں دست گرتے۔ آؤ۔ مارا بھی چک دل لبا۔ وای، وہ شتر نہ جلکا کرے نے چنگاری اڑا ریسیو کنان کنے دو دو سرا۔ اے ما تو چکا اورا مرے کو۔ بیٹا، اورا برگے واسطہ ترا گڑا چار سیٹ کرے گی۔ ہاں۔ چار سیٹانی چنچو با؟ سیٹے 1000۔ چار سیٹے۔ بیتو، بیتو۔ 4000 با۔ 4000 دو سیٹ من شمارا دے گے تاؤن۔ ڈسکاؤنٹ۔ اے چی ڈسکاؤنٹ جو میں وہ تاؤن بکنے؟ یار۔ ما تا دو سیٹ فری دے گے اگر تاؤن بکنے۔ تو دیر تا بٹا لگی گپ جند تو نہ جانے۔ گپ جند نہ جانے تو میدان نہ، تو زانگے تو بکن۔ آؤ۔ ما ہمشی گوشگا نا 4000 قدر بعد شما غریبانی کو بیٹھے گو۔ اچھا، ما دو سیٹ شمارا فری دے گے باجی۔ انا، شری سرکی میک اپ والا کایا۔ آیا شما ہما سیٹ کے شتری دیتے۔ اور مارے وارے کو وارے دیتے۔ اچھا، باجی، تو نی کیشی گپ جنگے۔ ترا ما دو سیٹ فری دے گے تو پلا اے چکاں دی برو بس تک ما ٹائنے۔ بلے باجی ترا جستے کناں۔ ناراض مبے۔ ناراض کلی مبے۔ تو منا بگو، اے تئی مردے؟ او مردے۔ اچھا، اے شمے لو میرج بیتا؟ انا، لو میرج بھی نہ بیتا۔ گڑا اے چون تو زرتا؟ واہ، تی چہ صورت یا کٹتا۔ یا، بس صحیح، صحیح۔ انا ایسی غیبت مکن، رشتے آسمان پہ بنتے، بٹ گل زمین پر ہوتے۔ او بٹ گل زمین پہ ہوتا، بلے اے آسمانی مخلوق کے نہیں۔ اے۔ تو شری کراچی ء ہاں، روے کجا؟ مارو لیڈ مارکیٹ ء رواں۔ اے 12 چکاں تو لیڈ مارکیٹ ء روے؟ آؤ۔ تی جاگہ کجا چونیا؟ منی دادا، گوبی گاٹ ہے۔ یار، کراچی تو گوبی گاٹ منے۔ گوبی گاٹ ہے؟ آؤ۔ شری تو کراچی ء کجا کجا جاگہ نظام نام زانے بارے بگوش۔ کلفٹن ء۔ کلفٹن۔ سیدو مزار۔ یار، سیدو کے مزار کجا میں؟ یک خبرے سیدو کے مزار۔ یار، من ترا یک خبرے گوشاں بجی، تئی من ترا دگہ کراچی ء ورگیں۔ اے کراچی کے مئے گے سیدو کے مزار نہیں۔ ہاں، بلکہ آ کراچی میں ٹرانسپورٹ نہ رو تو پکا بکنی۔ ارے، تو شدید برند کا قدیم کا۔ بیا انگو، سائیں شنادین، او سائیں۔ سائیں شنادین ابا۔ برو۔ اے سیٹھ کو کلوک کا پونی کنگا تا۔ پونی بکنی جلدی یار۔ ہلو کلو، میں گپا ترا گشی۔ گراکے اتکگا نا، من ترا گوشگا اتاں، یک ٹکٹے مارا لوٹی، تربت ء مردے نشائیں، بلے تو ادا گاڑی ء زیرے کارے، ادا مئے ٹرانسپورٹ ء دپا ہارنی بیجا نا، من ایشی کش ء ترا دیاں۔ شریں؟ سیٹ ہستے نا؟ واہ، پیسہ مو گتگ، من تئی شاگرد آں، پیسہ یل دیانی، من چو زاناں چو گنوکا۔ ہاں۔ آ شرے، شرے بیال مبے۔ جیا؟ اے چاکرتیا بیل کولو گوتی۔ اے نا۔ اے نا، اے ٹیبا اے نا رندا۔ اے چاکرتی مکانی سیٹ ہم دی کار نہیں رندا، رندا۔ رندا۔ اے بند کا۔ پونا ترا گوشاں کلو، بیال مبے، شرے، دستانے بیار گو۔ سیٹھ گوشی گاڑی درائے گئی۔ یار، مرچی باندا کسی سرا بھروسہ کنگ نبی۔ چیا؟ یار، ہمیں کلوکا گوشت من ٹرانزٹ گاڑی دکا نہیں، مرچی آیاں تاچگیں۔ ایشے فلم پیدا کے۔ منی داماد ءِ دماغ خراب مکن تو۔ آ، من مگوشی بھی ما زاناں تو چونیں فلمی ئے۔ اے دنیا ءِ داماد سچائیں مردمانی ہچ قدر نہیں۔ شرے تو کہ سچائیں مردم ئے، تو منا بگو تو ماسی زلیخا شنک کجا برتا؟ داماد کجا نا؟ گوارے ٹکی شنکے دو روچ ساری گار بیتا۔ آ بھی تو دزتا۔ اے دگہ الزامے منی سرا لگا داماد۔ گوارے شنک ترا معاف کتا، بلے تو ماسی زلیخا شنکے گپاں بکن۔ آو، ماسی زلیخا شنک کجا کتا، ہمیں گپا بکن۔ داماد بچا گپاں گوشدار نا۔ آو۔ گوارے شنک گار بیتا نا۔ آو۔ منا گوشتی کہ برو درگیجے۔ آو۔ گڑا ما انگو چارتا، آنگو چارتا، آو۔ کس زانگا نہ۔ آو۔ رندا منی دماغا آئیڈیا اتکا کہ ماسی زلیخا کرا چوشی سیاہیں ٹک ٹکی شنکی ہستے داماد نا۔ آو، آو۔ ما پہ نمونہ واسطہ بڈا کتا، میتگ پہ میتگ مردماں پیش داشتا۔ آو۔ بلے کسی سمجھا آئیگا نہیں۔ آو۔ 5 گھنٹے چرک منی بڈے بچہ کرگا داماد۔ آو، 5 گھنٹے تو آئیا بل، 5 گھنٹے تو منا بگو کہ ماسی زلیخا شنک تو کجا کتا؟ 5 گھنٹے منا تو بڈا بیتگا، ماسی شنک بیتا۔ وہ؟ گڑا شنک کجی؟ عزیز گپا گوشدار نا، 5 گھنٹے منی بڈے نی من دمبرتا، من چارا سردیں ساہگے من دی، من دراج بیتاں، تچک بیتاں۔ زامات مردم دراج بی چی بی گڑا؟ واب کپی دگہ چی بی؟ گڑا من بی واب کپتگا، نی واب کپتگی مردم زا شنک کجا شتا؟ او بابی، توبہ یا اللہ، چوشی فلم، چوشی اسکرپٹ۔ اچھا۔ تو یونس حسین دیم بی سیاہ کو ترے اسکرپٹ لکھگا وا۔ ترا گوشاں، ترا من ماسی زلیخا شنک بھی معاف کتا۔ آو۔ بلے تو انی چی اتکگے؟ داماد بجا نا، منا ملتان ءَ دو مزدور ملتا نا۔ آو۔ اے اتکگاں گوادر ءَ کار ءِ واسطہ، اے ماہ ءَ بھی بے روزگار آں۔ آو۔ اے گوشاں ما وتی ملک ءَ روگ لوٹیں، ایشانی باڑا کٹتگاں۔ نی ما تئی کرا اتکگاں، زحمت کنی، چپارت ءَ یا روان بدے تو بے انا، آ گپا بل، آ گپا بل، تو سیدھا بگو، چکا پیسہ ایشانی کرا گتا، سیدھا بگو۔ ٹرانسپورٹ ءِ مستر سر تو ہے؟ بچا، ٹرانسپورٹ ءِ مستر آ نہیں منا، بلے ما ثوابی کارے کنگ یل داتا۔ بچا، اے دوئیں مردم تی گاڑی ءَ سوار بنت، گاڑی ذرا زیادہ تیل وا زیادہ۔ اے تو ترا انجینئر مکن کہ گاڑی زیادہ تیل وا، زیادہ کلومیٹر چلی، گاڑی زیادہ وزن دار بی، اے گپا ترا کار نہیں۔ زحمت کشی میں ثوابی کار یل داتا، بس یل داتا۔ نہ بارتے یالا۔ ترا گوشاں، یکی بیتے من ٹہینتگا بلے دواں۔ زحمت بچا من گوارا من برکا والے فلم حال دے۔ اے کجا برکا والے؟ یار، نہ گوشی تی۔ نہ گوشی۔ یار، چی اے؟ زورا سری تا گوشی برکا والے۔ اے نہ برکا والے، مٹی کی دودھ کا دودھ، پانی کا پانی، بلی برکا والے کسے گوشی تے۔ نہ گوشی ترا۔ تری تو برکا ترا بھی سوال کرا ترسی۔ بچا، اے ترسگ تئی سبجیکٹ نہیں۔ اے ترسگ میں زال والا سبجیکٹ ہے، یکی ادا زال آ، آئی سبجیکٹ ہے۔ اے نالے کے ٹکٹ برو شاہ راہ سوار بکا۔ ٹکٹ لکھ کے۔ واہ زامات، واہ تو پورا میکوکائی جنت روئے۔ نہ میکوکائی رواں یا کشوکائی رواں، تو بلے مردماں دیما اشتاریں۔ ادا میاری تے، ادا مردم آتے میں سوار نہ کرے۔ یار میاری تے تو ٹکٹا لکھ شانی۔ برکا والا بلے کہیں۔ لکھتا ایسے۔ ٹکٹ لکھتا۔ بیا نہ بے۔ برو نی موتے کی بگر آئے طرح اٹھتے۔ اللہ۔ ترے دئی کی کلا رو۔ یار، متی دو مردم کلیئر آتے، انگا تو دئی لوٹے۔ نشار رے۔ گڑا ما ہمے گوشاں نا، اے وڑیں مردماں۔ زامات، زامات، زامات تو نکش کو توا۔ یار، بلی۔ منا یہ کارا کن ترا چی بی؟ نہ، منا مرچی ہم برکا والا تو بیشتے، ما برکا والا قصہ جن خلاص کو تگا۔ تری برکا والا، تری برکا والا، تری برکا والا۔ نشار رے۔ یا، اینی کاری، رو تو کہہ ترا بلیک میل کا، رو تو کہہ ترا بلیک میل کا، ای وگا پی ولا۔ بلے من چارتا تو دورا سی نشتے کہ کسے منا بگوشی۔ نشار، منا بگوشی تے مرچی ما ایشی الگ گرا، ایشی ما صدی کے دے، مجھے گٹا والا قصہ کجا میں؟ تو بگوشے من ترا اگا شوٹ نہ کو گڑا من بگو تو۔ شر ہے۔ گٹا والا، اے زامت۔ راگشی قاتلی ترگئی گپا بیالو مبی، وتی ذہن فریش مکن، تازہ مکن۔ بچا، ما دگہ چیزے سوچا تو منا پدا برے مودا۔ اے زامت کلوکا گاڑی باری در کئے۔ کلوکا فون کنی گاڑی باری در کئے، نہیں مرد پدا ہمیں تا نشان میں سر مر گجو نشہ رے۔ ہاں۔ فون کنانے، حالے گرانے نا، بھروسہ نہیں، گاڑی ہمانی بس بزیری بروتے۔ ہلو؟ نہ، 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 نہ۔ اشانا منی سامان گار کتگا، ما اگر اشانا ٹرانسپورٹ سیل نہ کو، گڑا منی نام بھی زینب نہ۔ یار۔ کجا بھی زنڈ لاپی، ہمیں سیٹھ، ہاں؟ عمران شپی، عمران خان، ہمیں تبدیلی، ہمیں سائیں سرکار کجی؟ یار۔ کجا شما، ہاں؟ سیٹھ زینب ہی۔ یار، ما چی کتا زینب ءَ اتکا؟ زینب کجے سائیں؟ کجے؟ زینب ءِ آواز منی لڈنا و زینب اتکگا۔ ایشی۔ یا اللہ۔ ہاں۔ چی ہاں؟ چی؟ ہاں؟ منی سامان کجا یا؟ اے ادا زینب، تو کمو حوصلہ کن۔ حوصلہ؟ گرم کتا وتی حوصلہ۔ ہاں؟ ما شش سامان زرتا، ما رکشے ءَ نشتو، ہاں؟ ما شما سر ما اعتبار کو، ما مزنی غلطی کو۔ ترا شاباش، تو مئے سر اعتبار کو تو، بلے تو حوصلہ کا چی بیتا، اصلا چی گپ چی ہے؟ گرک بات ہے، نیم نا نیم کلون، تو تو منا گوشے؟ ہاں؟ شر، مسئلہ چی ہے؟ مسئلہ ہے بابا۔ اچھا، اچھا، زینب تو تی مسئلہ بیان بکنا۔ ما سوبی نیاتکو ٹرانسپورٹ ءَ۔ آؤ۔ ہاں؟ آؤ۔ نو داگینا منا گون نیسا۔ آؤ۔ ہاں؟ آؤ۔ دو چٹنی ڈبہ۔ آؤ۔ ہاں؟ چار گراکو ءِ کارٹون۔ آؤ۔ ہاں؟ آؤ۔ چار داگینا دگرا تا۔ آؤ۔ اور یکے منی ہمیں بے دست گودے گورے، ہاں؟ ہاں؟ نو منا بگو۔ انا بچہ، مارا انکار نہیں تو نو کارٹون نارتا۔ آؤ۔ مارا اعتراض نہیں، مارا زار نہیں تھے کہ تو کراچی توری 10 کارٹون کراچی پوری زیر بیا۔ ترا چی اعتراض ہے؟ پیسہ منی نہ، پورا کراچی رخت رو بکنا بیایا۔ ہاں؟ منا اعتراض ما نبی، ما شد روپے بیارے، مارا چی زار کہتے مفت۔ یا۔ ما سے ترا کا زار کہتی، زارک بٹو پاتے۔ ایشرے۔ تو تی مسئلہ ہے بگو۔ بگو تی چیچی گاریں۔ بچار۔ یک داگی ہم گڑاکو ءِ کارٹونے منی گارے، ہاں۔ ہاں؟ یک ہم تورگو کے گارے، ہاں۔ اور یک منی ہم چے گارے، بیگ گارے۔ ہاں۔ یار، اے چی گوشگ ءَ؟ اے جی، اے منا اس کے مندر پہ دی جانے۔ انہاں کو کہے یار تو چونے خبر کنگ ءَ؟ نی شر، من وہ گوشاں گار نیا۔ کائیں کجی؟ ایشی سامان ما درگیجا، ایشی سامان اصل گار نہ با۔ سامان گار نے، بلے تو وہ گار ہے۔ ہاں، تو ہم وت پورا نے۔ نہ۔ سائیں۔ اچھا باجی، اے انچے سائیں، اسے سائیں پیدا کے۔ ہاں، ہاں، سیٹھ، سیٹھ، کجا منی سامان؟ کجا سامان بابا؟ سوبی لوڈ کتگا۔ کجا سامان؟ ہاں؟ کجا سامان؟ ہاں، ماسی، ہمانی میں برداشت کا کمو کہ یہ وہ بلے یار۔ مریض ہے۔ ایشی سامان تو رکشہ لوڈ کن سر چی لکھتا بیتا؟ یہ سامان سرا سائیں لکھتا بیتا مٹھو جان۔ مٹھو جان لکھتا بیتا۔ ادا باجی من ترا جستے بکناں۔ آؤ۔ تئی نام و زینب ہیں، اے مٹھو جان کئیں؟ مٹھو منی چکانے پتے نامے۔ یار، اچو پرندہ توکا کانگی، گولو، بازی پرندے تو مٹھو چیا کتا؟ اگر ترے کانگی دوست ہے، ایشی دی نیم ہے۔ ہاں؟ اگر ترا گولو دوست ہے، ہاں، دی کشے۔ اچھا، زہر مگر، من ترا جستے مٹھو تو کتا چیا؟ بچار، منی لوگ واجہ انچیں شرے نے، ما ہر چبرے گوشانی، گوشی آؤ۔ ما ہر چبرے گوشانی، گوشی آؤ۔ تو زانے پمشکا ہمے آدمی ما شناختا مٹھو۔ ابے تو اچھی گوشے، ابھی ہمے وڑ گوشی۔ ہاں۔ نہ، ای گپے، ہم سیٹھ انگا تو سیر کا، اے وڑی حالت اب سیر کا۔ بچا، تو سیر نامہ مگر تی ڈاکومنٹس کمپلیٹ نہ۔ بالکل تو راست گوشتے۔ اسے وہ وارنٹی بھی ختم ہے۔ آ گپ و شریں، بلے سامان ایشی سائیں سامان کجا؟ یار، آ کلک کے بس اتکا، آرنگ دے لگے۔ تو کلک کے بس بیل، تو من کلک سامان اندر کے صحیح لاگی نہیں آنا۔ یار، شے سامان دیر شے بر۔ برو رکشہ رسینے، برو۔ جلدی برو سامان رسینے۔ بلے تا، بلے تا۔ تربت کوچ بھی اتکا۔ سیٹھ، تربت کوچ تا۔ اے رکشہ کرایہ تو راہ میں قربان ہوں۔ یار۔ ہنی مردمانی عزت کنگ، ما چار جنی آدمی، شے جند حوالے سرا اتکا۔ یار، اے استاد۔ سائیں برو شی توار جان، شی سائیں برو یاری۔ برو۔ یار، یکوئی نہیں آرام جنگے۔ نیشا رے کولوکے تربت بسی اتکا۔ جلدی کا ہے؟ بیا۔ برو۔ کدی گینے نیا، بس ہرن پارنے چیرے۔ چیئے چی تربت نروے چیئے نارا جنگا گیش ہے۔ وہ تربت رستہ؟ یار، ترا نوکی ما کمرے چی کشتے تو شے تربت رستہ؟ ما گوشتا ذرا ما بسا سوارا۔ یار، شب، بس شب تو برے یار۔ اے سائیں، پولو کا بگا پیسے بگری، ٹکٹ داتا کو پیسے بگری شارے۔ آؤ۔ اے وڑے مردم ء۔ یا انگا کمرے ء گوشی مردم تربت ء شدی تو جان نہ چشتا۔ ما ہمیشکا پیسرے نہ کہ جنین کمرے مر مزان شے بھروسہ نیستی۔ ایشی بیا کہ اسٹور بند ہے، اسٹور بند ہے، انگا نعرہ بازی۔ یار، اے ڈنا چے کار گیا ہم۔ آؤ۔ بلے سیٹھ۔ ایشی دے یکی گونی پیرے۔ ہاں، صاحب۔ سیٹھ، مجرم ہمشی آرتا۔ یار۔ سیٹھ، آنے والا قاتل ہے۔ قاتل ہے، شی آرتا کی۔ یار، شمارا قاتل چو علی بنگلی براک ء گوں چکر ء چہ برے جیل ء کنے۔ یا، اے تو حیدرآباد تک چیا، اے وہ بلڈ پریشر مریض ہیں۔ سیٹھ، منی خاطرہ یک بیلے سر کنگی۔ یار، اتنا نبی۔ چتو ہی بیلے، چتو سر کنگی نشر رہے۔ یہ طریقہ ہی نہیں یار، میں بسا سیل لگ، میں ٹرانسپورٹر سیل لگی۔ گڑا سیٹھ تو نی منی بے عزتی کنگ ء۔ بے عزتی چہ یار میں لاپ ہے، تو مجرم کار ہمیشہ بیلے برسی نہیں۔ سیٹھ۔ اے طریقہ ہی وہ نہیں نا، تو قاتل کار میں بس سوار کنے رائے میں چکا چیک پوسٹ نا۔ منی خبر اشکن۔ اشانی مردماں 2 لکھ روپیہ روانہ دینے واسطہ۔ لکھ روپیہ من زیراں، لکھ شمارا دے شو۔ وڑے کھانے نے۔ اچھا، پیسہ دے دے۔ چی گوشتی سیٹھ؟ بس ہم وتی جنینی گپ کیا۔ صاحب، تو ہم آسرا بس صاحب را دے دا۔ بیا، بیا، بیا۔ صاحب، بچا، ادا ہر چیک پوسٹ میں گاڑی چیک باں۔ تو کلی وتی مجرم ء جست کن تو گاڑی چلینگ زانے؟ او، بیا دا۔ تو گاڑی چلینگ زانے؟ شے، شے، زرنج نہ باسے یوتوں کے۔ زان، زان۔ زان، گڑا مسئلہ حل ہے۔ ہاں۔ چیا کہ میں ڈرائیور ادا چی گاڑی ء کشی، ایشی وتی ڈرائیور ء کشا نادینا ما۔ ہر جگہ چیک پوسٹ کے گاڑی ء اے بھی دیری، چیا کہ آپ اترا ساری پاسنجر چیک میں ڈرائیور ء نہ چار رہا۔ صحیح ہے نا؟ چیک پوسٹ کے گودی پدا میں ڈرائیور نہیں دی، بینجن نہیں سر۔ آؤ، اے بھی ایک طریقے۔ ہمیں بڑی ہے، بیلیا تک رسی۔ سمجھائے گا نا؟ ترا چیک پوسٹ نہ زیری گیا، آپ تو سر بے، انشاءاللہ۔ سیٹھ کمو انگو بیا۔ شر، من اجازت گڑا۔ تو باید میت کہ میں تو فون کتے۔ گاڑی تیار ہے، سائیں کجے؟ یار، سائیں کجے؟ میں خود تیار ہوں۔ سائیں، سائیں۔ کس، مردم کس، مردم کس۔ سیٹھ بنتیا، بھائی بنتیا۔ جلدی کرے، جلدی۔ یار، بیا، بیا، 12 سب چوکشی آسان، شیطان رب۔ بس میں مرچی میں چکا کے پر نہیں۔ بس میں پشتا لکھتے پولیو والا۔ ترا ہما وڑ گوشتا بلے ہما وڑ بکن ہو۔ اے بابا پیداکیں لیڈیز رندا کائیں تے، اے گا بر کو۔ ترا گوشگا۔ ہاں۔ تو بیا ما اودے بلٹی ءَ ڈرائیور۔ آؤ، ٹھیک ہے، صبر کا، صبر کا، در کائیں تے۔ جلدی یار۔ بچا مارا دگہ کوٹ مکٹاں۔ اے سی، آئیے سال نیت کا کا۔ ہمیں نہیں گوشت گوبی گاٹا روا۔ ما شمئے باز باز منتوار ایں کہ شما مئے پروگرام چارت۔ خیر جان آرٹ اکیڈمی ءِ چکمک ٹرانسپورٹ چہ ہمدا آسر بیت۔ شمئے باز باز منتوار ایں۔ کمو، کمو، کمو بنندے، کمو بنندے، کمو بنندے یار۔ شما بھی سک جذباتی ہے۔ یک کسانیں تعارفے مئے فنکارانی واسطہ، دلبڈی ءِ واسطہ کمو چاپ بجنے کہ مئے فنکار باز دیر ءَ چہ اتکگاں۔ درستاں چہ پیشتر، درستاں چہ پیشتر شمئے دیم پیداک رفیق کمانڈو۔ مراد شاہ بزنجو۔ عزیز ہارون، گوشو چاپاں، اصغر رحیم، باسط کنگ، محمد عارف۔ جیہند رشید، عبداللہ ثنا، شاہنواز شاہ، شکیل مراد مہمان، ایشی واسطہ باز چاپ بجنے۔ مئے دوستیں بنڈو۔ برو اسٹیج دیما، اود دیما بوشت ٹیبل ہے۔ نی شمئے دیما ہما فنکار پیداک ایں کہ ایشی بالکل یک بہترین فنکاری ءِ مظاہرہ کت۔ زی ایشی ءِ مات بیران بیتا، بلے گوشتے کہ من فنکاری آں، من انٹرٹینمنٹ ءِ ذمہ زرتا، دلی منی مات وفات بیتا، من کائیں اسٹیج ڈرامہ کناں۔ احسان جان! اے اسٹیج ڈرامہ شمئے دیما پیش کتا خیر جان آرٹ اکیڈمی ءَ، ایشی ءِ رائٹر بلوچی زبان ءِ نامی ئیں آزمانکار یونس حسین و اے اسٹیج ڈرامہ ءِ ڈائریکٹر یونس حسین۔ شمئے باز باز منت وار ایں کہ شما ہر مئے پروگرام کامیاب کت اور آر سی ڈی سی ءِ ما تعریف ءَ کنیں، توصیف ءَ کنیں کہ آ ہر سال ہمے ٹائپ ءِ ہمے وڑیں پروگرام منعقد کن اور مردماناں وانگ و زانگ ءِ موقع فراہم کن۔ ما شمئے باز باز منت وار ایں۔